واي بارت لك. المركب النجس على انحاء منها المركب الاضافي. على انحاء منها المركب الاضافي كغلام زيد، ومنها المركب التكييفي كالرجل العالم، ومنها المركب التكييفي كفي الدار. وها هنا قد تم باش الالفاظ، والان نرشدك الى باش المعاني. بسم الله الرحمن الرحيم. المركب الناقص على انحاء منها المركب الاضافي. ربط دما قبل سردا دے چھ دا مرکب تام نفس ترتا مرکب ناقص شروع کی، یا دا سوا چھ دا مرکب مفید نبات مرکب غیر مفید شروع کی. مرکب تام ولی مقدم کرو او زکا چھ آغا مفید دا فائدے تام میں ہو، آغے نا پورا فائدہ حاصل دا دے وجہ نسا شروع کی سوشی ہو قدبو. خجی تعریب مخ کے عنوان کے لگو لے ہوگا نا تاسولی کے اقسام المرکب الناقص عنوان بدش کتین و سرولی کے خبری ورنہ ضروری نہ تھا. علا انہا ان دا پیوسو قسم دے منہا دا یوسو قسمون نا یو قسم چھ دے المرکب الاضافی و دیتوی مرکب اضافی غلام زیدن لکا غلام زیدن یو پا کسی شو لکا مرکب اضافی شو. ومنها المرکب التوصیفی او بل پک مرکب توصیفی شو لکا الرجل العالم موصوب صفت شو. ومنها المرکب التقیدی او بل لدین مرکب تقیدی دے لکا فد داری. تاسو گو رہا مرکب اضافی تا مرکب اضافی سے تو ہوئی چاہے کی آگا مرکب چھ پاگے کی دا مضاف دا مضافن لے دا پارا قید وی غلام زیدن غلامو اس دے تا مرکب ناقص پدی وجہ وی چھ دا پورا جملہ نا دا غلام زیدن حاز آشو دا مفتدہ شو حاز آولا سے شو شا خوا غلام زیدن جا آشو غلام زید مفتدہ شو جا فعل فعل والا یا جا غلام زید اگا مفتدہ شو دا والا سے شو دا پورا جملہ ندا دا جملی یو جز دے گویا خی ندیتا وی مرکبی ناقص مرکبی غیر مفید ذکر پورا جملہ نشوا. اور دا گرنگی الرجل العالم موصوب صفت وی گنا دا موصوب صفت با مفتدہ شی خبر با والا رو باسی یا با هذه الرجل العالم نو دا با خبر شی دا مفتدا محذوفه دا پارا دیجے کی یو سو خبر یاد ساتے دا مصنف رحمت اللہ لینا یو غلطی شوی دا یو خدا تا سر عبارت تنیغ نیغو گو رے دا دی عبارت نے معلومی گی دا چھ مرکب اضافی مرکب توصیفی دا دا مرکب تقیدی مقابل دی سیدی دا گویا کی دا مرکب تقییدی مقابل دی یعنی مرکب توصیفی زان لشے دے مرکب اضافی زان لشے دے او مرکب تقییدی زان لشے دے دے عبارت نے دا معلومی کی کنا معلومی کی ہوئی کی دے ہوئی چھ گنے دا دا مرکب غیر تقییدی اقسام دی دا دا مرکب غیر تقییدی اقسام دی و مرکب تقییدی جدا دے دا تی معلومی کی کنا علن کی مرکب اضافی مرکب توصیفی دا دا مرکب تقیدی اقسام دی دا دا مرکب غیر تقیدی مثالونا ندی دا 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 نیو غلطی شویل. خجی دویم خبرہ مصنف دا مرکب تقیدی پا مثال کی فدار پیش کردے سشی پیش کردے دا خبرم صحیح ندا دا خبرہ ہمو خجی نو یو تسامو خود مصنف نسو شوالکو چھ مرکب اضافی او مرکب توصیفی دائی دا مرکب تقیدی مقابل کل یعنی دائی پا غیر تقیدی کے شامل کو او مرکب تقیدی زان لذکر کو کوئی پینش لیو سو مو چھتا ومنها التقیدی
نو گویا کہ چرے داتا تا غیر تخیدی خکاری کنا علن کے مرکب اضافی مضاف مضافلے مضاف مضاف قید نہیں دے مضافلے دا پارا مرکب توصیفی کے دا قید نوی نو دل تکی گویا کہ دا مقابل ذکر کل دا دا غلطی اوشوا دا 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 نسا اوشوا دوی ما غلطی تی دا اوشوا تا سو گو رہے اے مثال تا دووی دا مرکب تقیدی پا مثال کے فید دارے سوی دام صحیح نہ دے دا خود غیر تقیدی مثال لے دا سو مثال دے دا خود تقیدی مثال دے نا نو دے مثال دے تقیدی ذکر کول غاڑی او ذکر کڑے غیر تقیدی دے پوئے گے کنا پوئے گے نو صحیح خبر ادا دا چا مرکب ناقص پا دو قسم دے مرکب ناقص ہو یو دے مرکب ناقص تقیدی او بل دے مرکب ناقص غیر تقیدی مرکب ناقص تقیدی سے تو ہوئی آغا مرکب چے جز ثانی قید وی دا پار دا جز اول سنگئی لگا بیا مرکب تقیدی پا دو قسم دے مرکب تقیدی پا دو قسم دے یو مرکب اضافی دے او بل مرکب توصیفی دے خبر باندې پوه نشو نو فید داری دا مرکب تقیدی مثال نو بکار دا مرکب تقیدی مثال الرجل العالم دل کچے ذکر کو دا مرکب تقیدی مثال غلام زیدین دل کچے ذکر کو خود دا دا یوب المقابل ذکر کرو دل دا کتی تولا سشوا خطا شوا پاٹت تیسو درے دو خجی دویم وی قد تم بحث الالفاظ دا دیزے نوس دے دا ما قبل دا ما بعد کتاب ربط ذکر گئی چھے قد تم بحث الالفاظ یعنی تروس پوئے دا الفاظ و بحثو پوئے گی کنا اس برس بحثی دا معانی دا بیا یہ اگت بحث دے چھے منطقیان خود الفاظ و نباس نکی نو دا ولے ہوکو دا تیر شوئے دے کرازی با سیعتی والآن نرشدو کا الى بحث المعانی اس بمستا رہنمائی کو دا معانی و باستا دا سب حاستا لکا دا معانی و باستا خجی لپس پا دو قسمیں ذکر کرو پسو قسمہ سبق خلاصے تک ہو رہے لفظ مفردو یا لفظو مرقبو لفظ مفرد پسو قسمو فیصلہ دا دا سے عجیب خریدی گانا چلے سلیل دا سبق نڑو تور کینو ہاں حسین احمدہ لفظ مفرد پا دو قسمو ہاں کم کمو اسم فعل و عادات اسم کلمہ و عادات اسم پسو قسم و گلابہ کم کم ارے چلے رگی دیتے سڑی انہی سے ہوں گلاب آدھا اسم یو قسم ہاں اخو خلن دے چنگے کی اخو خلم نہ صاحب لے دا نو ہاں سوک بوئی ہے لیاقت ملی سے تکڑا دے خود علم پھٹی ہاں اسم بسو کے اسمو شاباش پدوا کے اسم نو کم کم یار چے پٹول سڑے گو گنو نہیں سکنا واغز ہے تموز غلی نسانی والے ٹکی سالے سے والے نہ پوئی گی رابے والے نہ پوئی گی نور خرصتا وایا تاسو دا چوس لخ ترالما و آل تا مدروما تاسو طول بگوری گئی چھو یار دا دمر سختی سو گئی یار دا ولی دمر وال گئی چھو نکوم خوبا شکو کے متیاز کول دینو فتح خونے لگی تاسو سرم دک چھو سڑی دا سر نہ سلام کئی نہ کلام نہ خبری دک کسی مغربے گئی دا سنگ چھو مغربوم او دا اولا والا پشان چل دا سر شروع کم دا ما پا آغرز کی ویلو کا تفستیاد چی دا ربطم ما پا آغرز ویلو چی کلا متحد المانا متکسر المانا شورو کول ما اسم پا دو کسم دی پسو لکا متحد المانا اورو متکسر المانا متحد المانا پسو کسم دی لکا گلابا آفریدہ شاباس کم کم لکا سراجہ یارانو زسو ہوا مدتا دا شاہ تا چاہ سرکتا کرے دے حسنہ تا پٹے گے نا وایا کم درے کس مدی
بختیار حسن ته چټی کې ونه وایخه صرف ګیره چیچا وایا ماشاءالله زبردست کم کم دے لگا عالم متواتی مشکیک دا اس کا دا عالم تعریف میں اوکو نکی دی شجے کیڑے ترخ کیوں نہیں سو تختے عالم متواتی او مشکیک متکسر المعنی پسو قسم والا کا کم کمو ماشاءاللہ خجی مرکب تراشے مرکب پسو قسمو کم کمو تام و ناقص مرکب تام پسو قسمو دعا کم کمو انشاء پسو قسمو مرکب ناقص پسو قسمو کم کم تقیری پسو قسمو سبا کے خیری بدان نقشتا سو تیاد بھی زبد یو یو تعریف اوروم او عنوانات ما سر انشاءاللہ یو کسرا کی مخی تب اپراتی اب اوروم چی خواپا نا ہے کچا تا یاد نشو نو اغید زمار طرف اجازت دے چاہ غب امرقات کے نکے نے اخپل تقرار و مطالعہ سر بیشک جو مصروف ہو سے زی